Bienvenue sur ma chaîne لنتعلم ونرتقي. Salut mes enfants. Aujourd'hui, je vais vous présenter une nouvelle leçon d'orthographe. La lettre C se prononce S ou K. Unité didactique 1, la civilisation marocaine. Semaine 1 et 2, pages 20 et 21 de notre livre Le Nouvel Espace de Français de la 4e année. L'objectif de cette leçon est orthographier correctement les mots contenant la lettre C prononcée S ou K. سأقوم بشرح هذا الدرس باللغة العربية لكي يتمكن الجميع من فهمه. والآن أعزائي خذوا الصفحة 20 page 20 وسنقوم بقراءة نص فقرة J'observe et je découvre. Le jeune Français visite la place Jama el-Fna. Cette place est très connue. Les visiteurs l'admirent beaucoup. Le jeune Français visite la place Jama el-Fna. Cette place est très connue. Les visiteurs l'admirent beaucoup. والآن نمروا الأسئلة. Que visite le touriste? يعني شنو كيزور هاد السائح؟ Le touriste visite la place جامع الفنا. يعني هاد السائح كيزور ساحة جامع الفنا. De quel pays est ce touriste? يعني منين جا هاد السائح؟ من أي بلد؟ Ce touriste est français. Il vient de France. Combien y a-t-il de phrases dans le texte? يعني شحال عندنا من جملة في هاد النص؟ في هاد النص عندنا 3 phrases 3 جمل 1 2 3. Relève dans le texte les mots qui contiennent les sons S ou K et classe-les dans le tableau. يعني غادي نحاولوا نستخرجوا من هذا النص الكلمات اللي عندهم صوت S وصوت K. نبداو بالكلمات اللي عندهم صوت S. أول كلمة هي français. تاني كلمة هي set. تالت كلمة هي place. دابا نمروا لصوت ك. أول كلمة هي connu. تاني كلمة هي beaucoup. La lettre C se prononce-t-elle toujours de la même façon? واش هاد الحرف C دائما كنطقوه بنفس الطريقة؟ أكيد لا. Non, elle ne se prononce pas de la même façon. Quelle est la voyelle qui se trouve après la lettre C prononcée S? يعني غنحاولوا نلقاو الحرف اللي كيجي من بعد la lettre C وباش كنطقوها S. نرجعوا الكلمات اللي استخرجنا. set place من مورا C كاينه واحد الحرف اللي هو E. La voyelle E. Trouve d'autres voyelles. يعني نحاولوا نلقاو الحروف اللي كيجيو من مور سي وكنطقوها S. أول حرف اللي هو I في كلمة سيرك نطقتها S. وعندنا Y اللي في كلمة بيسيكليت اللي نطقتها S. Quelle est la voyelle qui se trouve après la lettre C prononcée K? دابا نلقاو الحرف اللي كيجي من بعد سي ولكن هاد المرة كنطقو ك. لاحظوا معايا كلمة كونو. الحرف اللي جا من بعد سي ونطقتو ك هو لا voyelle O. Trouve d'autres voyelles. عندنا A في كلمة autocar. وعندنا U في كلمة culture. Et quel est le graphème qui correspond au son S dans français?
إلا لاحظنا français. Français, c'est le graphème CC dit. Et pourquoi prononce-t-on S dans français même si on a A après C? كيف ما شفنا قبل C إلا كانت حداها لا lettre A كتنطق K. علاش هنا نطقناها S? On prononce S parce qu'il y a une CD sous la lettre C. لاحظوا معايا كاينه لا CD تحت من C. Donc إلا كانت CCD كنطقوها S. Je retiens. Devant E, I et Y, la lettre C se prononce S. يعني فيما تكون C من موراها E, I, Y كنطقها S. Devant A, O, U, la lettre C se prononce K. يعني ملي كيكون C من موراها A ولا O ولا U تتنطق K. وغالبا في آخر الكلمة كنطقوها K. إلا في بعض الحالات اللي ما كتنطقش كاع بحال بلان لو ترون. وكاين شي كلمات اللي كنطقوها اس ميم سي قبل من ا و او و او ولكن خاصها تكون سي سي دي. ندوزو التمارين الصفحه 21 فقره جو مونطرين. Premier exercice, classe les mots suivants dans le tableau. عندنا لا كولون دو غوش اللي غنحطو فيها الكلمات اللي سي كتنطق اس، وعندنا لا كولون دو دروات اللي غنحطو فيها الكلمات اللي سي كتنطق ك. ونبغي نذكركم بان سي كتنطق اس الا كانت من موراها او اي ايغريك، وكتنطق ك الا كانت من موراها ا او او. اول كلمه عندنا سي من موراها اي، دونك غادي تنطق اس civilisation. إذا غنوضعها في لا كولون دو غوش. الكلمة الثانية عندنا سي سي دي، وكيف ما قلت لكم سي سي دي دائما كتنطق اس غارسون، دونك غنحطها في لا كولون دو غوش. الكلمة الموالية سي حداها ا، وكيف ما قلت لكم إلا كانت حدا ا كنطقها ك، إذن كاليش وغنوضعها في لا كولون دو دروات. الكلمة الموالية عندنا سي حداها لا لتر اي، وكيف ما قلت لكم سي إلا كانت حداها اي كنطقها اس، إذن سيليبر، وهاد الكلمة غنوضعها في لا كولون دو غوش. الكلمة الموالية عندنا سي حداها او، والسي إلا كانت حداها او كنطقها ك، إذن كورون غنوضعها في لا كولون دو دروات. آخر كلمة وهي سي حداها او، إذن سي إلا كانت حداها او كنطقها ك، كولتور، إذن فين غنوضعها في لا كولون دو تري بيان دو دروات. تمرين 2 entoure les mots où les lettres C se prononcent K. اول كلمه عندنا سي حدا اي، وكيف ما قلت لكم سي الا كانت حدا اي كنطقها اس سيتويان، دونك ما غاديش نحيطها. الكلمه المواليه عندنا سي في اخر الكلمه، وكيف ما قلت لكم ملي كتكون في اخر الكلمه غالبا كنطقها ك، ماروك، اذا نطقتها ك خاصني نحيطها. الكلمه المواليه عندنا سي حدا او، والسي الا كانت حدا او كنطقها اس فرانس، إذن ما غاديش نحيطها. الكلمة الموالية عندي سي حداها اي، والسي إلا كانت حداها اي كنطقها اس سينما، إذن ما غاديش نحيط هاد الكلمة. الكلمة الموالية عندي سي حداها ا، والسي إلا كانت حداها ا كنطقها ك كارت، إذن غنحيط هاد الكلمة. الكلمة الأخيرة عندنا سي حداها او، والسي إلا كانت حداها او كنطقها ك كولتور، إذن برافو غنحيط هاد الكلمة. نمروا للتمرين رقم 3 complète les mots avec ce, si ou si avec y. الكلمة الأولى هي لا cité. B la France. Complète les mots avec K, Co ou Q. A l'école. B l'autocar.
Exercice numéro 4. Entoure l'écriture correcte de chaque mot. A. Le commerçant. يعني يا إما غنكتب le commerçant avec CCD ou bien c'est normal. هنا عندنا A من مور سي وإلا كانت A من مور سي كنطقها ك. وهنا عندي commerçant نطقتها S. إذا شنو غيخصني؟ Bravo, CCD, le commerçant avec CCD. B. Le garçon. هنا عندي O من مور سي وإلا كانت O من مور سي كنطقها ك. إذا هنا باش نطقها S خصني ندير très bien la CCD. آخر كلمة اللي هي la pièce. عندي E من مور سي وإلا كانت E من مور سي كنطقها سو. إذن يكفيني la pièce avec c'est normal. ندوزو لفقرة je m'évalue. Premier exercice, écris un mot qui contient A. Ce. كمثال عطيتكم كلمة place. Cerise. B. Si. Cinéma. Civilisation. C. Si avec Y. Bicyclette. Cycle. D. CCD. Français. Garçon. Deuxième exercice. Écris un mot qui contient A. Cas. Café. Cartable. Caméra. B. Co. École. Commence. C. Q. Culture. Écureuil. نمروا لفقرة la dictée. Jamel est un jeune garçon marocain. Il présente le Maroc à son copain Ibrahima. Jamel est un jeune garçon marocain. Il présente le Maroc à son copain Ibrahima. إذا حاولوا أعزائي التدرب على كتابة هذا النص. وركزوا على الكلمات garçon avec CCD, marocain, Maroc, copain. J'espère que vous avez bien appris cette leçon. N'oubliez pas de me laisser un pouce like si vous l'avez bien aimé. Merci et à la prochaine.